سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ کذالک اللہ ربنا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم۔ یا محمود بحق محمد، جیڑھے ٻیٹھے ہو سارے آمین فرماؤ۔ یا علی نعلی بحق علی، یا فاطر السماوات والارض بحق سیدہ، یا محسن بحق حسن، یا قدیم الاحسان بحق حسین علیہ الصلوۃ والسلام۔ مالک یوم الدین، اللہ اے صف عزا وچھائی اپݨی بارگاہ اچ قبول فرما۔ میرے عزیز سید علی رضا شاہ صاحب دی اے محنت مالک قبول فرما۔ قبلہ شاہ صاحب کوں نال اپݨے عزیزان دے، نال بزرگاں دے، نال مومنین دے، نال دوستاں دے مالک ہمیشہ آباد فرما۔ مالک ایں ذکر دے صدقے، ایں پڑھی کلام دے صدقے، تلاوت حدیث کسا دے صدقے، مظلوم دی ترس دے صدقے، مالک موسمی حالات درست فرما۔ جملہ مومنین دے مال جان فصلات دی حفاظت فرما۔ مالک اساں گناہگار ہیں لیکن امتحان ݙیوݨ دے قابل نہیں۔ تیݙی بارگاہ اچ التجا ہے، سال دی آس تے روزی ہے۔ مالک جملہ مومنین دے مال جان فصلات دی حفاظت فرما۔ بالخصوص ایں ذکر دے حوالے نال مالک موسمی حالات درست فرما۔ مالک جتنا میݙے مہربان حاضر ہن یا مجلس تے آسن، مالک آوݨ والے سارے مومنین دے گناہ معاف فرما، ساݙے والدین دے گناہ معاف فرما۔ جیڑھی کلام پاک مومنین نے مل کے میرے نال تلاوت کرائی ہے، مالک صدقہ ماہ صیام دا اے پڑھی ہوئی کلام اپݨی بارگاہ اچ قبول فرما۔ ہدیہ امیر کائنات، ہدیہ سیدہ فاطمہ بنت اسد، جیڑھا اتھوں اجر ملے، ثواب ملے، انعام ملے۔ قبلہ شاہ صاحب دے جتنا بزرگ عزیز مومنین و مومنات ٹر ڳئے، مالک انہاں دے نامہ اعمال ثواب درج فرما۔ جئیں حوالے نال ہی کوئی اس مشن شریک ہے، مالک جتنا انہاں دے وارث ٹر ڳئے، انہاں دے روحاں تک ثواب پہنچا۔ دنیا کائنات جو مومن جنہاں دے فاتحہ پڑھݨ والا کوئی نہیں، مالک انہاں دے روحاں تک ثواب پہنچا، انہاں دے قبریں تے رحم و کرم فرما۔ تمام مریضان کوں صحت یاب فرما، تمام بے اولادیں دیاں جھولیاں آباد فرما۔ جتھوں میرے مولا دے عزادار آندے پئن یا آسن، جیویں خیریت نال آئن، ایویں خیریت نال واپس لوٹا۔ جنہاں جنہاں مومنین نے مخدوم علی رضا دے ذمے دعائیں لین، مالک ساریاں نیک دعائیں قبول فرما۔ زوار صاحب دے ٻچے تے رحم فرما۔ حاضرین مولا دے مداح خوان مولانا اشرف حسین ملغانی تکلیف نال ہے، مالک کوں صحت یاب فرما۔ جتنی حسین دے مداح آئے ٻیٹھن، میرا مالک حدیث کسا توں گھن کے آخری خطیب ذاکر تک ساراں دی حاضری قبول فرما۔ تیکوں ماہ رمضان دی عزت دا واسطہ، ساکوں ایہو جیہاں شیعہ بݨا جیہو جیہاں ٻارہویں کوں چاہیدا۔ صحیح معنی شبیر دا عزادار بݨا، صحیح معنی میرے مولا دا غلام بݨا۔ بحق جناب سیدہ، بحق جناب سیدہ، بحق جناب سیدہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ٻیٹھے ڈھیر سارے ہو، صلوات تھوڑے پڑھدے پئے ہو، سارے اچی آواز نال صلوات پڑھو۔ اللہم۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ علی ولی اللہ۔ یا علی ولی۔ اللہم صل علی۔ دربار دا خادم ہے، حسین دا عزادار ہے۔ ذاکر نہیں، پندھ کر کے تساں مومنیں کوں مکاݨ ݙیوݨا ہے۔ اگر نیت حسین کوں راضی کرݨ تے بدلہ ملسی۔ ݙیکھو، مجلس سݨݨ دا فائدہ ہی ہوں بندے کوں ہے جیڑھا عقیدت نال آندا۔ سݨدا پئے؟ کسے تے تنقید نہ کر، ٻئے کوں کمزور نہ سمجھ، اپݨے آپ کوں ٹھیک کر، زمانہ ٹھیک تھی ویسی۔ ایویں نا سر؟ اللہ مولا تیکوں سلامت رکھے، اللہ زندگی دراز کرے علی رضا دی۔ ایݙی وݙی مجلس جو تھیندی پئی ہے، حسین دی وجہ نال تھیندی پئی ہے۔ جیڑھا اساں مجلسیں پڑھویندے ہیں، اگر اساں حسین دے ماتمی نہ ہوندے، حسین دے ذاکر نہ ہوندے، اگر ساری جائیداد ہی ویچوں ہا تے ہک مجلس ہی نہ پڑھا سڳدے۔ اے حسین دا معجزہ ہے، حسین دا کرم ہے۔ پتہ نہیں کیݙے کیݙے مولا دے مداح ہݨے آسن۔ تے میݙی دعا ہے جنہیں آوݨے اللہ بھاویں سارے آون۔ سید دی سال دی محنت ہے، مولا سید کوں رنگ لاوے۔ ݙیکھو اے حسین نال وپار ہے۔ میݙے سامݨے قیمتی بندے آ ٻیٹھے ہو بھائی۔ اے حسین نال وپار ہے، دلوں کر۔ حسین ادھار نانے دا نہیں رکھیندا، رکھیسی تیݙا۔ یا علی ولی۔ یا علی ولی۔ بہت اچھے۔ سبحان اللہ بھائی۔ بہت اچھے۔ سبحان اللہ۔ یا علی ولی۔ میکوں ذکر دی قسم ہے، بشیر حسین ہاں۔ جیڑھا بندہ علی دا ناں نہیں چیندا، شالا اوندے نصیب ہی نہ تھیوے۔ اساں جو دلائل ݙیوں تے منتاں کروں علی کوں من۔ سݨدے پئے ہو؟ ناراض تھیوو تے بھاویں راضی تھیوو، جنہیں رسول دا آکھا نہیں منا، انہاں تیݙا منݨے؟ مولا عزت ݙیوائے بھائی۔ بسم اللہ میݙا مرشد۔ اصغر پیر، اللہ تیݙے بابے کوں صحت ݙیوے۔ مولا دا زوار سید ہی، مولا مزید رنگ لاوے۔ علی رضا سئیں دا حکم ہئی بھئی تساں 20، 25 منٹ پڑھو، لیکن میں 12 منٹ اپݨے حصے دی حاضری۔ اے ذاکرین دی صف لڳی ٻیٹھی ہے۔ میݙے بعد کجھ میݙے بھرا ہن، کجھ میݙے بزرگ ہن، کجھ میݙے عزیز ہن، لیکن سارے ذاکر ہن، میں کنے وݙے۔ حسین انہیں کوں رنگ لاوے۔ ہر کہیں اپݨے حصے دی حاضری ݙیوݨی۔ میݙے سئیاں جیڑھا حکم ݙتے نا، میݙا پتر ہی ہے، میݙا بھتریجا ہی ہے، میݙا بھرا ہی ہے، حسین دا ذاکر ہی ہے۔ جیڑھا حکم ݙتے، حکم دی تعمیل اچ لکھا ہے۔ میݙے پاسے گھنٹے دی مجلس، ہک لفظ اچ آکھ کے اپݨے حصے دی مجلس پوری کرݨا چاہنداں۔ ہر او بندہ حلال پیا کھاندے جیندے اتے بتول راضی ہے۔ سلامت رہو بھائی، سلامت رہو۔ عدنان جی، میں مولا حیاتی کری۔ اے سلیم رضا پہلے اعلان کیتے، میں گزارش کرینداں، میݙا اعلان نہیں، ایں منبر تے سوہݨا پیغام ݙے۔ اتنا دی لئی پئی ہے نا، پتہ نہیں کون تیݙی مجلس کوں سݨدا پئے تے کون ݙیہدا پئے۔ ادھا زمانہ ہے زوار ریاض جیڑھا ساݙی مجلس کوں چیک کریندن۔ بھئی شیعہ جو ایݙا وݙا خرچہ کریندن تے پیغام کیا ݙیندن؟ اتنا جو توں حسین نال وپار کیتی کھڑیں، پیغام چنڳا ݙے۔ سݨدے پئے ہو؟ اللہ مولا تیکوں سلامت رکھے، بات لمبی نہ ہو ونڄے۔ سچل جی میں اللہ تعالیٰ آیا قبول کرے۔ ہر او بندہ حلال پیا کھاندے، جیندے اتے بتول راضی۔ میں کائنات ہک جملے چ بند کر چھوڑی ہے۔ مزدوری نہ کر، ݙینہہ رات جاڳ کے محنت کر۔ توں کوشش کر جو میں حلال پیا کھانداں، ہر او بندہ حرام پیا کھاندے جیندے اتے بتول ناراض ہے۔ سلامت رہو، سلامت رہو۔ اے تازہ نوروز گزرے، اڄ 29 ہے، 21 کوں نوروز ہئی۔ تھوڑے بندے کوں نوروز دا پتہ ہے۔ سݨدے پئے ہو؟ نوروز او ݙینہہ ہئی جیں ݙینہوار اللہ نے کائنات پیدا کیتی۔ اللہ نے جݙاں کائنات خلق کیتی، نوروز، سݨدے پئے ہو؟ دعوت فطر 7 رمضان ہے، عزت والا مہینہ ہے۔ میݙے پاسے ݙیکھائے چاچا، اللہ دا مخصوص مہینہ ہے۔ پچھوں تے کیا ݙیہدے ہو؟ اگر ایہ جیڑھے ترتیب نال پڑھن تے 2 وڄے تک تاں ایہ ذاکر پڑھسن۔ تے جیویں مہمان آسن، اساں مہمانیں کوں ممبر ݙیسوں۔ مہمانیں دا ڈھیر آ کہ اساں روز آلے ہیں۔ توجہ کرائے، مولا امام حسین تہاکوں رنگ لاوے۔ نوروز، اللہ نے کائنات خلق کیتی۔ 7 رمضان ہے، سیداں چوݙیں دا زواراں، علی رضا شاہ دی طرفوں قاصد بݨ کے پیغام پیا ݙینا۔ شام کوں قرآن جھولی رکھ کے سوچیں سہی جو اللہ کائنات بݨائی کیندے صدقے۔ سلامت۔ یا علی ولی۔ سݨدے پئے ہو؟ بس بات لمبی نہ ہو ونڄے۔ کائنات بݨی ہے بتول دے صدقے۔ تہاکوں بڑی مشہور دی بات ہے، کوئی لمبی بات نہیں، جنگ صفین۔ میں ساری جنگ نہیں پڑھنی، جتنا میکوں مرشد حکم ݙتے، اوں توں ادھا ٹائم پیا پڑھدا، میں ڈھیر پڑھ ڳیا۔ انہیں دا احساس ہے میں ہی سفر کرݨے تے حاضری واجب آئی۔ صفین، جناب قمبر نے ڈول پایا کھوہ وچ۔ میں صفین دا پیا پڑھدا۔ ایݙوں مولا نے حکم ݙتے جو قمبر پاݨی بھر۔ علی کوں پیاس لڳی ہے۔ قمبر ڈول پاوے، ڈول چھکے، ڈول آندا نہیں۔ 40 بندے دی طاقت رکھیندا ہئی قمبر۔ کھوہ وچ جا کے ݙیکھے تے مولا علی کھوہ وچ کھڑے۔ توجہ کرائے۔ تلوار ݙکھا کے آہدن، قمبر، پہلے پاݨی دا حق ݙے، ولا پی۔ سݨدے پئے ہو؟ یا علی ولی، مولا اس کا روایت۔ پہلے پاݨی دا حق ادا کر، کݙی کلی مجلس دے موقع ملسی، مکمل سݨویساں۔ قمبر ہتھ جوڑ کے آہدے، مولا، پاݨی دی قیمت کیا؟ فرمیندن، پہلے بتول کوں راضی کر، ولا پاݨی حلال ہے۔ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے، مولا حسین تہاکوں سلامت رکھے۔ میں غاصب نہ بݨ ونڄاں، تجاوز نہ کر ونڄاں۔ سید سمجھ کے انہاں جو احترام کیتے، میں توں چنڳے حسین دے ذاکر ٻیٹھن، ہر کہیں اپݨا نصیب گھنݨے۔ میں ہر مجلس تے برار آہدا رہنا، جݙاں موقع ملے، بڑا بدبخت ہے او جیڑھا ٻئے دے رزق توں سڑے۔ جیڑھا سڑے او سڑ ڳئے سلیم۔ سݨدے پئے ہو؟ چلو ہک پیا پیغام ہی ݙتی ونڄاں، اتنا حسین دے ذاکراں دے سامݨے ہتھ ٻدھ کے، اتنی مولا دے مداح خواناں دے سامݨے، علی رضا شاہ جی فقرہ تیرے واسطے۔ میرے مولا دا ایک غلام ہے خاص ہے، آ زوار غلام سݨ، جملہ تیرے واسطے پیا پڑھدا۔ مولا دا زوار ہی، اللہ تیکوں سوہݨی صحت ݙیوے، سلامت رہو۔ داد واسطے نہ، دعا واسطے پیا آہداں۔ کیوں جو توں آئیں تے میں ہک فقرہ مزید ودھیندا پیاں۔ بسم اللہ، مولا زندگی کرے۔ ہک بندہ آئے میرے مولا کول، محمد حسین، آہدے، یا علی، او فلانا بندہ نہیں؟ مولا فرمایا، میں اونکوں ڄاݨداں، جیندا ہے اوندا ہی میکوں پتہ ہے، جیندا سݙویندے اوندا ہی پتہ ہے۔ سلامت رہو۔ مولا، فلانا بندہ تہاݙے ناں توں سڑدے، میں کہیں دا ناں تے کوئی نہیں کیتا۔ کوئی سڑدے۔ مولا، فلانا بندہ تہاݙے ناں توں سڑدے۔ امام خاموش۔ ایں بندے علی رضا جی ترائے دفعہ آکھے، مولا، فلانا بندہ سڑدے۔ سرکار مسکرا کے فرمیندے نے، تھوڑی سزا ہے جو سڑدا ودے۔ ناراض تھی ڳئے ہو؟ جیویں منگݨ آلی بتول ہئی، ݙیوݨ آلا رسول ہووے ہا۔ سلامت رہو۔ نوکراں زوار، ݙو فقرے۔ اتنی عزاداراں دے سامݨے میں ڈھیر پڑھ ڳیا، مولا ڄاݨدے، جیڑھے میݙے پروگرام وچ ہئی، میں اتھوں زیادہ پڑھ ڳیا۔ اوئے ظالم زمانہ، پتہ نہیں کیا بکواس کر ٻاہندی، کون خالی ولی۔ سیدزادہ میݙے پاسے ݙیکھ، میکوں ذکر دی قسم ہے، او میݙے وطن دے شریف، جیویں منگݨ آلی بتول ہئی، ݙیوݨ آلا رسول ہووے ہا۔ دنیا کوں پتہ لڳیا نبی دی دھی کائنات گھن کے ولدی ہے یا خالی ولدی ہے۔ سلامت رہو، سلامت رہو۔ میں ہزار دفعہ ولا آکھاں، جیویں منگݨ آلی بتول ہئی، ایویں ݙیوݨ آلا رسول ہووے۔ ہک فقرہ ادب دا ٻݙا ہویا۔ تاریخ پڑھ گھنیں، ہݨ تاں پڑھیا لکھا زمانہ ہے۔ تاریخ پڑھ گھنیں، عرب دا قانون ہے اڄ تک۔ شبیر، عرب دا قانون ہے، اللہ تیری ڈیوٹی قبول کرے۔ مرشد، عرب دا قانون ہے، عرب دے کہیں امیر دی دھی دی شادی تھی ونڄے نا، ترے ݙیہاڑاں پیکے گھروں کھاݨا ویندے۔ اللہ گواہ ہے، جݙاں بتول دی شادی تھئی ہے، اوں ویلے بتول یتیمہ ہئی۔ بتول دی اماں ایں دنیا توں پہلے ٹر ڳئی ہئی۔ میݙے پاسے ݙکھائے۔ اڄاں ݙینہہ دیگر تے ہا جو علی تے اللہ گواہ ہے رسول دے اکھیں وس پئے۔ نبی دی ݙاڑھی پُس ڳئی، پردہ دار پچھدن، یا رسول اللہ، بتول دی شادی کیتی وے؟ شادی کوں پئے روندے ہو؟ آ کر کے فرمیندے، نہیں، کھاݨا پکا ݙیو، میں ݙے آواں، ایں نہ آکھے میں یتیم تھی ڳئی ہاں۔ سلامت رہو بھائی، سلامت رہو، اللہ تہاݙی عبادت قبول فرماوے۔ آخری فقرہ، نوکر شبیر۔ فرمیندن، میں کھاݨا آپ ݙے آواں، میݙی دھی نہ آکھے جو میں یتیم ہاں۔ ایہو فقرہ ختم ہے دی مجلس۔ میں ڈھیر پڑھ ڳیا، معذرت نال۔ آخری فقرہ، اتھائیں التماس دعا۔ نبی دی دھی دنیا توں ٹری، نبی دی دھی نام زندگی نہیں چائے۔ بی بی نے 40 وصیت کیتی ہے، 40 وصیت، 39 وصیت بی بی کیتی ہے کفن توں پہلے۔ پوتری موجود، مرشد دھیاں موجود، بی بی آخری وصیت کیتی ہے کفن اچ۔ بی بی آہدی، یا علی، آخری وصیت ویلے میݙے پتریں کوں اٹھاؤ، یا علی، میݙے دھیئیں کوں اٹھاؤ، میݙی آخری وصیت نہ پتر سݨن، نہ دھیاں سݨن۔ علی اولاد کوں اٹھائے، میݙے پاسے ݙکھائے۔ بی بی آہدی، یا علی، میݙی آخری وصیت ہے، میݙے جنازے دا اعلان نہ کرائے۔ بی بی آہدی، میݙے جنازے چ او نہ آون جیڑھے میݙے پیو دے جنازے چ نہیں آئے۔ اللہ لعنت۔